السلامة في هذه الزمن المليء بالفتن، وألا يذلنا بالمعصية بل أن يعزنا بالطاعة. فإن شاء الله في هذا اليوم نحن من المجموعة الخمسة نود أن نعرض لكم مسألة، ولقد تم البحث والجمع بإذن الله تعالى الحمد لله في هذه المسألة، وسوف نعرضكم فورا الآن إن شاء الله. طيب، سامحني أن أقوم بالعرض، ولكن قبل ذلك سامحني. طيب، حضور العرض هو الحمد لله. بسم الله. ما موضوعنا اليوم هو تجديد الاجتهاد، ويقدم لكم المجموعة الخامسة التي هؤلاء هم أنا المتكلم الثاني، ثم يلي أخونا هيكل وفوز المتقين، ثم هناك رئيس فجر وخير المتقين. فنبدأ بالتعريف لهذه المسألة الذي سيبين هذا التعريف هو أخونا فوزا متقين. فليتفضل لأخينا فوزا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله نسكن الله. ما بعد، تجديد الاجتهاد. التعريف: المقصود بالتجديد الاجتهاد إعادة النظر في حكم الواقعة لتجدد وقوعها أو سؤال عنها ما سبق النظر فيها من المجتهد وتوصل فيها إلى حكم يغلب على ظنه أنه الصواب. وتصور المسألة: إذا سئل المفتي عن حكم الإجارة المنتحية بتمليك وأفتى بتحريمها، ثم سئل عنها بعد عام، فهل له أن يفتي بما أفتى به سابقا، أو يجب عليه أن يعاود النظر في المسألة لاحتمال أن يظهر له دليل لم يكن قد ظهر له أولا، وهل يكون الحكم واحدا لو نسي طريق اجتهاده الأول أو ذكره؟ يمكن هذا؟ طيب، الحمد لله لقد وجدنا لمحة من هذه المسألة، من هذا الموضوع، وتجد الاجتهاد الذي يكون بحثنا اليوم هو أن نتحدث عن الخلافات حول هذه المسألة. هل تجديد الاجتهاد هو يعني واجب، أي ماذا؟ هل مطلوب في هذا العصر؟ هناك خلافات وهناك صور التي تقع عند المجتهدين، فنريد أن نبين هذه الصور خلال عرضنا اليوم. طيب، الذي خرج عن محل الخلاف، أي المتفق، الأمر المتفق لدى المجتهدين، لدى العلماء، يعني سأذكر لكم اختصارا. هناك صورتان، يعني الصورة الأولى: إذا كان
wujida ma yastad'i i'adatan nadhar fil mas'alah. Ai hunaka amr, ah hunaka dhuruf allati tatlub al mujtahid an yuraji ma lahu min al fatwa ma lahu min al ijtihad. Wa hadhihi dhuruf ka amsali ya'ni taghayyur al urfi fi mas'alatin mabniyatin 'ala al urfi aw wujudi nassin yukhalifu ma afta bi sabiqan aw ya'ni wala yuraf hal dhalika al nass fa innahu fi hadha al hal fi hadhihi al hal yajib 'ala al mujtahid i'adatu an nazar ay wajibun 'alayhi an yuraji' ma lahu min al ijtihad bi nazar ila ماذا تغير العرف او يحاول مرة اخرى في النظر في الادلة ثم الصورة الثانية انفا في في الاولى ذكرنا هناك وجد ما يستطيع واما في الثانية لم يوجد ما يحتمل انه يؤدي الى تغير الاجتهاد وكان المجتهد ذاكرا طريقة الاجتهاد السابق اي ما زال في ذهنه an hukmi tilkal mas'alah hina masu'il an anil mas'alah wa hadhil mas'alah kana su'il kanat su'ilat madha fil madhi wa huwa mazala dhakiran tariqat hadis sabiq fala yajib alaihi tajdidul istihad walakin mahalul khilaf huna ikhwani al kiram wallah idza kana asura al ula idza kana tajaddada lahu ma yahtamil annahu yuaddi ila ruju'ihi wa huwa dhakirun li ijtihadi al awwal hal wajib alaihi an yuraji madha ijtihadahu yuraji fatwahu wa thani idza kana tajaddada lahu ma yahtamilu annahu yuaddi ila ruju'ihi walakin huwa ghairu dhakir li ijtihadi al awwal al khilaf hal alaihi an yuraji am la thumma thaniyan thalithan lam yatajaddad ma yahtamil an yuaddi ila ruju'ihi wa huwa ghairu dhakir li tariq ijtihad as-sabiq hal alaihi an yuraji ma lahu min ijtihad yalihi akhuna haikal alladhi sayubayyin an aqwal fil mas'alah tafaddal maskura majura Bismillah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Saya wasil di lima khoroja al mahalli hilaf di fi aqwalil mas'alah. Idan fi hadhil mas'alah hunaka salah satu aqwal. Al-awwal yajib ala al-mujtahid tajdidul ijtihad aswar as-salasah kulliha aswar as-salasah ya allati dhakarna anifan minggu fi slide qabla hadha slide summa al-qawl as-sani wa adam wujub i'adati nazar summa qawl sa'is wa tafsil in kana dhakiran ay al-mujtahid dhakara wa yatadhakkar tariqa ijtihadihi li tariqi ijtihadihi sabiq fala yajib alayhi mu'awadatu nazar wa in kana nasi wajaba alayhi mu'awadatu ijtihad wa nazar nanti ya sufi qabli awal sahib hadi hada qawl wa aktsaru al hanafiyah hadalah akhtarahu al qadi al baqilani wa abu a'a wa ibn aqil wa syairazi wa hujjatuhum annahu idza lam yanzur fil mas'alah al jadidah yakunu muqallidan li nafsihi wa aidan fa inna ijtihada kathiran ma yataghayyaru bi mu'adatin nadhr
فلا يأمن أن يكون الحق في ما أفسده أولا. ثم القول الثاني صحيح هذا القول هو بعض الحنفية وبعض الشافعية وبعض الحنفية واختاره ابن الحاجب وابن سعاتي سمعاني سعاتي صاه المطيعي في سلم الوصول وحجتهم أن الأصل عدم تغير الاجتهاد يجوز البناء عليه وأيضا فإنه لو أمر بتجديد الاجتهاد لكان إجابا من غير دليل. ثم القول الثالث الذي يقول بتفصيل لمن صاحب هذا القول هو المحققين من الأصوليين واختاره أبو الحسين البصري وابن السمعاني وأبو الخطاب الرازي وابن الصلاح والنووي والآميدي والبيضاوي والسبكي والمرداوي وشوكاني وهو الراجي عند مؤلف الكتاب المقرر الذي درسناه. ثم حجتهم أن المجتهد إذا كان ذاكرا لدليله السابق ولم يظهر له ما يعارضه فهو باق على اجتهاده السابق ولا يجب عليه تجديد البحث لأنه لا موجب له. وأما إذا نسي دليله السابق فإنه لو حكم بما حكم به أولا من غير نظر كان كالمقلد لأنه أخذ قولا لا يعرف دليله. والمجتهد لا يجوز له أن يقنع بالتقليد مع قدرته على النظر والاجتهاد. ثم نأتي إلى موضوع الآخر يمكن سيواصل أخونا. نعم إشكال يا أخوان. هل معنا أخونا رئيس؟ هنا رئيس فجر إشكال في صوتي. ميكروفون نعم ميكروفون نعم يا رئيس. سأواصل مما بيان أخونا هيكل. والآن نحط إلى تعليق المؤلف على القولين وهو قول الأول والقول الثاني. وأما القول الثالث وهو الراجح عند المؤلف. قول الأول الذين يقولون بوجوب تجديد الاجتهاد في السور الثلاث كلها أدلتهم المجيبين تحمل على حالة النسيان لأنه مع ذكر الدليل لا حاجة لمعاودة النظر أو لرجوع النظر والبحث. ثم وأما القول الثاني الذين يقول عدم وجوب إعادة النظر مطلقا فليس معهم إلا التمسك باستصحاب الحكم السابق. ومعلوم أن المجتهد مع نسيانه للطريق التي توصل بها إلى القول بالتحريم أو الإباحة مثلا يجعل البقاء على حكم الإباحة بقاء على ما لا يعرف دليله والفتوى به مرة ثانية فتوى بلا دليل وهي لا تصح. ثم الاستصحاب إنما يفيد عدم نقد ما أفتى به أو حكم به بناء على الاجتهاد السابق. أما الفتوى الجديدة فتفتكر إلى دليل وهو قد نسيه ونسي طريق
al-wusul ilal hukmu ilal hukmi as-sabiq. Wa hadhihil mas'ala min ahammi masail al-ijtihad id yatarattab alal qawl ar-rajih wujub i'adatun nadar fi aktsaril masail allati tahduts ba'da taghayyuril ahwal lihtimal an takunal maslaha fiha qad taghayyarat wa tabaddalat wa hadha yakfulu lil fiqhi al-islami at-tajaddud al-mustamir wa adamul wuquf indal ijtihadi al-mutaqaddimin. Nam sayuwasil akhuna. Tayyib. Sawasil maqad bayyana akhuna Rais. Wa na'tul an ila sababil khilaf. Sababul khilaf. Lam yujadu minal usuliyin man sarraha sabab al-khilafi fi hadhihi al-mas'ala wa yumkinu anna mimma lahu ta'sirun fil khilafi ma yali. Al-awwal ta'siru mururil waqti 'ala al-ijtihad fa ka'anna man awjaba tajdid al-ijtihadi lahizun anna limururil waqti asarun fi taghayyuri nazar al-mujtahid wa walam yujibuhu lam yanzur ila dhalika ittifai bil ijtihadil awwal wa man tawassata qala bit tafsil wa tsani ta'thiru ihtimali taghayyuri ala al-ijtihadil awwal fa man nazara ila mujarradil ihtimal aw jaba tajdid wa man lam ya'ba bil ihtimal al mujarrad lam yujibuhu bina'an 'ala al asli. Qasamratul khilaf. Awalan asaruhu fil masail al usuliyah. Tikrarul ifta'i bi tikraril waqi'ah. Wa tsani tikrarul istifta' bitikraril waqi'ah. Wasalis mas'alatu taqlidul mayyit. Tsanian asaruhu fil furu'il fiqhiyah. Law arada qada'ul hajati fis sahra 'alaihi an yajtahida fitahurril qiblah li alla yastaqbiluha wa la yastadbiruha. Fahal yalzamuhu dhalika kullama arada qada' al-hajah alal qawl biwujubi tajdidi yajibu alaihi al-ijtihad fil qiblah fi kulli marrah wa alal qawl biadami wujubihi yakfihi al-ijtihadil awwal wa hadha sa'urji ila fawzi lisan sidki. Alhamdulillah bifadlihi tatimu hadha al-ardu wa tawid ad-darsu ila ustazina. Tafadhal ya ustaz. Jazakallah wa barakallahu fikum. Hasantum barakallahu fikum wa jazakumullah khairul jazaa' ala al-ikhwah min al-majmu'ah al-khamisah. Qabla an adhkur ba'da mulahadhat fa'uti al-majal al-ikhwah al-akharin lis-su'al. تفضلوا يا إخوة. ما كان لهم سؤال؟ تفضل. ليه سؤال؟ نعم. أنا فن في ما يتعلق بثمرة الخلاف يعني في مسألة تقليد الميت يمكن أن توضح أكثر. المقصود طيب من مسألة تقليد الميت. تقليد الميت ذكر تقليد الميت في ثمرة الخلاف ممكن. هل يدخل هذا في موضوعنا تقليد الميت وفي مسألة التقليد؟ لماذا الإخوة ذكروا هذا؟ هل له علاقة بهذا تجريد الاجتهاد؟ تفضل يا إخوة تفضلوا. طيب سيجي يكون الجواب عند أخينا هيكل أزر تفضل.
فلو سمحتم أن تكرر السؤال. أن تقليد الميت ذكرتم في المثال الأخير تقليد الميت في ثمرة الخلاف. نعم في ثمرة الخلاف. نعم. طيب. يريد البيان الأخ. كيف يا سيف؟ تفضل من سيبين فوزي؟ عند ثمرة الخلاف في هذه المسألة يعني تقليل الميت أنا لم أفهم كذلك كيف تكون هذه المسألة ثمرة لمسألة تجديد الزيادة لكن يعني الأمر لأن أظن لم أقرأ جميع ماذا الكتب من أين نقلتم هذا ثمرة الخلاف؟ أي كتاب؟ وهذا أخذنا نقلنا عن كتاب موقع؟ ليس سد ماذا؟ البحث المستقل لشيخ صالح البحث المحكم شيخ من؟ صالح بن فوزان لكن صالح بن فوزان وذكر ماذا؟ يعني المصادر والمراجع ولكن لم نتأكد بتلك المراجع عبارة عن فوتنوت هكذا سد طيب لابد أن تتحملوا يعني أنتم مسؤولين ما ذكرتم هذا المثال تقليد الميت نعم طيب مسألة كيف يكون تقليد الميت ما العلاقة بتجديد الاجتهاد ربما إخواني الآخرين الذي قد فهم عن هذه المسألة فيكم من سيجيب إخواني نعم ربما هنا ذكر الشيخ في مسألة تقليد الميت فمن أوجب تجديد الاجتهاد منع تقليده لوجوب التجديد عليه ومن لم يوجبه أجاز تقليد الميت هنا قال ابن حمدان مستدلا لمن منع تقليد الميت ولأنه عاش لوجب عليه تجديد الاجتهاد فيها في أحد المذاهب ذكر هكذا أستاذ نعم. من كتاب البرهان كيف صورة تقليد الميت المجتهد قد مات نعم. قد مات هل يجوز هل يجب أيضا عليه تجديد الاجتهاد هذا لا يمكن إذا من قال بوجوب الاجتهاد وجه تجديد الاجتهاد هذا لا يمكن أن يكون في حق الميت ولذلك هذا يرجع إلى تقليد بعد سنأخذه في مسألة التقليد التقليد الميت يقبل قوله فتواه وإن كان قد مات ولمن قال بوجوب تجديد نقول لا يقبل قوله لمن قال بعدم وجوب أو يعني بالشروط قال قول الثالث هذا في حق الميت يعني ينتفي هذه الشروط تنتفي هذه الشروط فيقبل قول القديم لكن إذا خالف الواقع الآن بتغير الأزمان والأعراف فإن يعني قوله قد لا يناسب الواقع الآن يعني هذا معنى تقليد الميت وهذا قول الجمهور أنه يقبل قوله لقد يعني تواتر هل ما زلنا نسمع أن فتاوى شيخ الإسلام ابن تيمية رحمه الله فتاوى قبل ذلك الإمام أحمد أئمة الأربعة فتاوى الصحابة وهم أموات يعني ومع ذلك ما زلنا نستدل بفتاواه نعم طيب في سؤال آخر طيب سؤال الإخوة ما الفرق بين التجديد وتغير الاجتهاد هل بينهما فرق أو لا
حين التجديد وفي اللقاء القادم سنأخذ تغير الاجتهاد. الفرق بينهما تغير هو الموضوع الذي سندرسه بعد هذا الموضوع سنة. هل في رؤيتكم في نظركم التجديد هو التغير أو هو هما شيئان يختلفان؟ يعني إذا كان المجتهد يجدد أو يراجع ما له من الاجتهاد هو نفس الأمر كذلك بتغير الاجتهاد لأن التغير ماذا؟ فتواه إذا نفس الأمر أو كيف ذلك؟ لأن شيء واحد تجديد وتغير شيء واحد. هل يلزم السؤال الآن هل يلزم من إعادة النظر المجتهد في مسألة التي تتكرر يتكرر السؤال عنها هل يلزم منه ومن إعادة النظر تغير فتواه أو تغير الحكم أو تغير نتيجة اجتهاده؟ لا يلزم. وقد يعيد النظر بتكرر الأسئلة والمسألة ويخرج بنتيجة واحدة بحكم واحد يوافق ما سبق. إذا لا يلزم من تجديد الاجتهاد تغير الاجتهاد. نعم. طيب بعد الملاحظة يا إخوة لم يكن ثمة سؤال أشكر على الإخوة من المجموعة الخامسة على تقديم الراعي يعني لقد استوعب مسائل موجودة في الكتاب وجاء بمعلومات خارجية من الكتاب وبس نحتاج إلى أمثلة في بعض المثال يعني مثل مسألة لو جئتم بمثال في مسألة تجديد الاجتهاد مثلا في الكتاب ذكر الإجارة أو سئل العالم بحكم الإجارة منتهية بالتمليك فأفتى بتحريمها هذا موجود في الكتاب ذكرتم أو لا يا إخوة؟ ما ذكرتم؟ ما ذكرنا سيد. إيه. طيب ما معنى هذا يعني الإجارة المنتهية بالتمليك؟ الأصل هو الكتاب لابد نفهم في الكتاب ثم نضيف المعلومات. الإجارة يعني الإجارة المنتهية بالتمليك كيف صورتها؟ في عقد الإجارة هناك صوتك ضعيف يا فوزي ممكن تقرب الميكروفون أو ترفع قليلا صوتك. في العقد في عقد الإجارة بين ماذا المؤجر والمستأجر أي بين شخصين في هذا العقد فيما بعد إذا كان انتهت المدة انتهت الأجل الإجارة على المستأجر أن يملك هذا ماذا هذه المستأجر ربما بأن يشتري بثمن يشتري في الأخير بثمن أيضا إجارة لكن ماذا في الأخير له أن يملك هذا الشيء أديني صورة كيف صورة يعني بالمثال واقع عندي بيت وماذا هناك من يستأجر بيتي بمدة سنة واحدة وإذا انتهت المدة في سنة الواحدة له أن يشتري هكذا صورة مثلا أنت تحتاج إلى دراجة يا فوزي ما أحتاج لم في باب تحتاج إلى دراجة ما عندك فلوس يعني ما عندك نقود
يعني بجملة حاليا نقدا متى تشتري أن تشتري دراجة نقدا، فتأتي إلى البائع تقول له أريد العقد الإيجار منتهى بالتمليك، أنا أريد أن أستأجر منك وفي النهاية أملك هذه الدراجة، كيف طريقة إذا يعمل يعقد بين البائع والمشتري أو المؤجر والمستأجر عقد الإيجار أولا، مثلا ثمن الدراجة 24 مليون، أنت ستستأجر هذه الدراجة خلال 2 سنين، إذن في كل شهر كم تدفع؟ خلال 2 سنين في كل شهر كم تدفع؟ مليون. مليون. إذا وصلت إلى نهاية المدة خلال 2 سنين، بعد في الأخير يعرض لك، يعرض عليك صاحب المستأجر عقدا آخر، إما ببيع أو بهدية أو بهبة، يكون هذه تكون هذه الدراجة لك. هذا الصحيح، يكون عقد مستقيم، لأن لا يجوز أن يكون عقدان في العقد أو بيعتان في بيعة واحدة، فيفصل بين عقد الإجارة وعقد التمليك إما بالبيع أو بالهبة أو بغيره. نعم، فإذا جمعت هذا موجود عندنا الإشكال الشائع، جمعت العقد عقدان في عقد واحد، ومقتضى العقد أيضا لا يتضح في بعض الصور الواقعة في المجتمع. غالبا الذي يأخذ الدراجة من عبر ليسينج جهة ثالثة عبر بنك ليسينج يطبقون الإجارة، يسمون الإجارة منها بتمليك، لكن تطبيقها تخالف مقتضى هذا العقد. نعم، الإجارة إنما تكون منفعة فقط، والملك يكون لصاحب الدراجة. وإذا حصل إشكال وبدون تقصير المستأجر، فيكون ضمان على من؟ على المستأجر أو المؤجر؟ مؤجر. على المؤجر، لكن غالبا الواقع على المؤجر المستأجر في واقع. نعم، لذلك هذا يكون إشكال في هذه العقد. نعم، إذا أفتى بتحريم أولا مثلا العلماء العالم، ثم تبين له الواقع يختلف الآن تطبيقه أفضل، فأفتى وأعاد النظر في هذه المسألة وتوصل إلى نتيجة، فحكم وأفتى بجواز الإجارة منتهية بالتمليك إذا توفرت شروط في هذه مثلا. نعم، هذا يسمى أيضا تجديد الاجتهاد والتغير إذا تغير اجتهاد في الأخير. نعم، وذكر محل اتفاق ومحل تحرير محل النزاع، قلنا محل اتفاق وهو يتفقون على إذا تغير، إذا اختلفت الأحوال وظهر هناك الدليل يخالف اجتهاد، هذا ماذا يجب على المجتهد، وهذا خارج محل النزاع. يتفقون إذا اختلفت الأحوال وتدعو إلى تغير تجري اجتهاد، فيجب على المجتهد أن يعيد النظر فيه. نعم، خلاف إنما وقع إذا تجدد لهما احتمال، يوجد احتمال، الاحتمال قد يكون من يرجع إلى أسباب تجديد الاجتهاد، وذكر بعضهم وتوصل إلى وجدت هنا 12 سببا، منها النظر في مصالح وأيضا في العرف والأحوال، ذكر أسباب كثيرة، وليس هناك يعني حصر عدد معين من أسباب تجديد الاجتهاد. نعم، فإذا تبين له هناك احتمال أن يكون مما يؤدي إلى الرجوع أو نظر إلى الاجتهاد، فإن كان ذاكرا اجتهاده فلا يجب، هذا عند قول الراجح، قول الثالث لا يجب،
مادام أنه ذاكرة طرق الاستدلال والاستنباط والدليل فلا يجب عليه إعادة النظر، لكن إذا كان ناسيا فحينئذ يجب عليه إعادة النظر. نعم، هذه طبعا في أشياء المحتملة، أما في أشياء ظاهرة وجود دليل أو تغير الأحوال والأعراف هذا مما يدل على وجوب إعادة النظر باجتهاد المجتهد. نعم، هذه خلاصة ما ذكر الأخوة. طيب، هل هناك سؤال؟ تفضل يا إخوة، هل هناك سؤال؟ سؤال أستاذ. الآن في عصرنا الآن إذا نتكلم عن تجديد الاجتهاد، إلى من ينسب هذا الأمر، هذا الاجتهاد؟ هل إلى الهيئة التي له السلطة في هذه القضية أم إلى العلماء دون الرجال في الهيئة؟ لأن هناك علماء يعني لم يدخل إلى هذه الهيئة بالأسباب طبعا لا نستطيع أن نذكره. إلى أين سنستفتي عن هذه المسألة؟ نعم، نقول من المجتهد في هذا العصر بعبارة أسهل، هل يكون قلنا هذا يرجع إلى مسألة التجزؤ الاجتهاد في هذا العصر. ممكن نرجع إلى، إذا كان مسألة في المعاملة المعاصر نرجع إلى العلماء المختص المتخصصين في هذا المجال، لأن صعب أن نجد مجتهد المطلق، هذا أن لا يكون يعني في هذا الزمن والله أعلم. أكثر العلماء الآن يعني علماء المتخصصون في تفسير في الحديث، إذا كان عندنا المشكلة في الفقه نرجع إلى علماء المتخصصين في الفقه، وإذا كان مسألة يعني تتضمن فنون من العلم فأفضل أن نرجع إلى يعني هيئة العلماء، مجلس العلماء فإنه أدرى بهذه الأمور، لكن لا يمنع أن يستفسر أو يستفتي العلماء المستقلين، يعني ليسوا من أعضاء أو أفراد هذه الهيئة أو هذه مجلس العلماء. نعم، إذن قائم، حتى في السعودية عندهم لجنة دائمة والمشايخ أيضا يفتون في مجالسهم. نعم، وأهم نعرف يعني أن نعرف من توفرت فيه شروط الاجتهاد، هل يستحيل أن يقال أن هذا العالم ومجتهد أو أنه فعلا يعني له أهلية في هذا المجال، أقل شهادة نعرف له قدرة مالكة فقهية والأهلية في أن يجتهد في هذه المسألة. نعم، فلا نسأل كل واحد عن أمور الدين كما نسأل أمور الدنيا، نحن لا نسأل كل واحد. مثلا عندك مشكلة في دراجة، هل تسأل يعني بائع ماذا خضروات الفواكه ما يتعلق بصيانة الدراجة؟ ما تسأله، أكيد أنك يعني تبحث شخص معين متخصص في الدراجة في الماكينة في الصيانة، هذا أمور الدنيا فما بال أمور الدين. نعم، فلابد أن نعرف يعني عمن نأخذ ديننا. نعم، فهذا يعني ممكن أن يرجع إلى الهيئة مجلس أو يرجع إلى بعض المتخصصين من العلماء في مجالات مختلفة. نعم، مثلا عندنا في معاملة الآن معروف دكتور إروان الترمذي أو أستاذ أمين نوربائيث أو أيضا دكتور أوني شهراني من الـ DSN ديوان شريعة ناسيونال وغير ذلك من العلماء، طبعا فيه خلاف بينهم وهكذا الفروع الفقهية يعني لا تخلو من الخلاف، فنحن كطلبة العلم المقلدين نقارن ما هو أقرب عندنا. ولذلك من المهم أن ندرس أصول الفقه والقواعد والمقاصد حتى تتوفر لنا يعني أهلية وملكة فقهية، على الأقل نستطيع أن نقارن بين أقوال العلماء واجتهاد العلماء ونأخذ ما هو وما هو أحوط.
wa ma huwa atqa wa arwa wa awra inda Allah subhanahu wa ta'ala. Baik. Tafadhal. Ana Zat. Nah. Mada alladhi fahimtu Zat. Idan bima'na anna idha kana hunaka yani min as-salaf ini qad afta bi amrin thumma najid ana fi urfin al-asr yani min al-fatawa min al-mu'asirin idan nuqaddim al-mu'asirin sad min ahwal ay salaf sad laysa ala itlaqihi yunzar hal qawl yani fatawa al-ulama as-salaf يعني هم يفتون بنفس الحالة الموجودة لا قد يكون الحالة تحت تختلف والفتوى يعني يختلف من شخص إلى شخص يعني في قضية فتوى لابد أن يراعي المفتي أحوال السائل وهذا يختلف من شخص إلى شخص لذلك في تطبيق فتاوى لابد أن ننظر أيضا من جهة المقاصد الشريعة وأيضا من جهته المصالح والمفسدة التغير أحوال أيضا إن لا يمكن تغير إجتهاد بتغير الزمن قد يكون هذا الفتوى في الزمن الماضي مناسب لكن في الزمن الحاضر غير مناسب فينظر إلى مصلحة مفسدة وهذا الذي ينظر طبعا العالم والمجتهد أيضا إذن إذا وجدنا فتاوى أو فتوى آخر يخالف فتوى السابق ننظر يعني كيف الاستدلال والدليل ونحن كطلبة العلم أقل شيء نعرف من أين جاء هذا الحكم كيف طريقة الاستنباط والاستدلال إذا كان صحيحا وعلة ماذا تغير الفتوى الاجتهاد واضح فنأخذ بما هو أقرب إلى الصواب ولا يلزم أن يكون فتاوى متأخرين أصوب أو أحق من فتاوى السلف المتقدم لا يلزم نعم مثل من أفتى بحل الفوائد الربوية في البنوك جاء فتاوى في بعض المشايخ من مصر طبعا هذا لا نستطيع أن نقبل بأي حجة وإن كان جاء بحجة أن هذا ما تسمى هذه الفائدة لا تسمى ربا لكن حقيقتها مثل هذه الأشياء نعم أو جاء بقبل هذا ليس فتوى إنما مناقشة بحث دكتورة بجواز الزنا بجواز الزنا وإن كان بالتراضي إن كان بالتراضي فلا إشكال قال طبعا مثل هذه الأشياء الأمور يعني تخالف مبادئ القواعد العامة في شريعتنا إذا موقفنا يعني في بين الفتاوى العلماء إذا اختلف فننظر من جهة شتى إلى ما تحقق مصلحة فهذا رأي الإمام الشاطبي دائما الدين الشريعة جاءت لتحقيق المصلحة ولدرء المفسدة نعم الله أعلم بالصواب. طيب بقي دقيقة يا إخوة، تفضل هناك مداخلات أو اقتراحات. الدرس واضح يا شباب، تجدوا الاجتهاد. أرجو لذلك أرجوكم أن تقرأوا أولا ما في الكتاب. إن لم تقرأ وتستمع إلى العرض فقط، يعني تكون نسبة الفهم ضعيفة. لكن لو قرأت استوعبت المسألة وتحاول أن تفهم ما في الكتاب مقرر أولا ثم تستمع إلى الإخوة يعني ستتقوى معرفتك وفهمك نعم إذن الراجمة في المسألة ما هو؟ قول الثالث كما ذكر في الكتاب أنه إذا كان ذاكرا لطريق الاجتهاد السابق فلا يجب عليه معاودة النظر وإن كان ناسيا وجب عليه وعاودة الاجتهاد والنظر هذا رأي جمهور أكثر أصوليين والله تعالى أعلم بالصواب ط-
طيب نكتفي بهذا القدر يا إخوة، نلتقي إن شاء الله في لقاء القادم مع مجموعة السادسة تحت الموضوع تغير الاجتهاد. نشكركم جميعا، صلى الله تعالى أن يوفقنا لما يحب ويرضاه، وأن ينفعنا وينفع بنا، ويهدينا ويهدي بنا، وصلى الله على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. ثم السلام عليكم ورحمة الله وبركاته.